اڙي منهنجا ادا ڀاء اڙي سنڌي ٽوپي اجرڪ جو ڏينهن آ توهان کي اجرڪ پرائڻي هئي سائين سائين جو خير سائين جو خير سائين ڪهڙو حال آ خوش آهيو دعا آهي سائين ڪهڙو حال آ سائين سنڌي ٽوپي اجرڪ جو ڏينهن هو توهان کي ٽوپي اجرڪ پرائڻي ڀائي منهنجو ڪنڌ هيٺ ڪرائي ادا ڀاء چئي اهو آهي ڇا ادا ڀاء سڏ ڪري تو چيو اجرڪ ٿو پارائين. ادا هي منهنجو ڀاء آهي سائين آ هن کي پارائيندس توکي آئون سڃاڻان ئي ڪونه هروڀرو تون بس وچ ۾. ادا ڀاء چئي اهي. ته ادا ڀاء ڪو هڪڙي جو آهي يا ادا ادا ڀاء کي چئبو آهي نه هي منهنجو ڀاء آهي. آئون هينئر ئي ٿو پنهنجي گهران گهرايان اجرڪ ۽ سنڌي ٽوپي بابا ننڍڙا ٽوپي ۽ اجرڪ کڻي آ. توهان وٽ هوندي ئي ڪونه ته پائيندا ڇا. هي جو اچي وئي هي ٽوپي اجرڪ ڀلا ڄٽ اهي ئي آهين نه پڙهيل لکيل ته آهين ڪونه هي ڏس اجرڪ ۽ ٽوپي اسان جي سنڌين جو شان جو ڏينهن آهي هي منهنجو ڀاء آهي. آئون پنهنجي ڀاء کي پرايان توکي ڇو پرايان. اهي ئي آهين نه ڄٽ جا پٽ جيڪو خط لکائڻ آيو آهين مون کي پنهنجي پٽ سان گڏ پڙهيل لکيل ته آهين به ڪونه ڇا. هن ٽيم سنڌي ٽوپي اجرڪ جو ڏينهن نه هجي ها نه ها. نه ته وڙهي پيان ها. قسم سان ايڪتا جو ڏينهن آ تون سنڌي آهين هن ڪري چوان ٿو گلي ملي وٺ سڀ نفرتون ڀلائي وٺ. دور ڪنهن کان پڇ اسان جا وڏا. آئون هينئر به توسان گلي ملڻ جي لاء تيار آهيان ها. تاريخ پڙهي اٿئي گلي ملڻ کان اڳ ۾ اسان جي سنڌين ڌرتي تان معنيٰ جان ڏني هئي. اڙي الائي بابا. آهين ڪير. هل ٺيڪ آ عيد جون عيد مبارڪون. عيد مبارڪون. عيد مبارڪون. وري جهڳڙا ٿيندا توسان.